السلام علیکم دوستنا طارق حمزانی یہ فرمائش کا موجود تو ریکارڈ کھنگانی اور طارق طرف آئے دوستنا نما رفیق گولہ فرمائشیں ظہور فرمائشیں شریف فرمائشیں صفدر فرمائشیں مقصودہ سے چھوڑا فرمائشیں سنو خیں چار یا میں دس بستگیں سلام و منواز ٹوکا کھنگا بانگے خطار خاملی لوکھاں خموجاں کھاں بیاں شاہر بیار شاعر جنے کھے لازمی عرشی منا زڑ تو گرو خاں چیل کھاں دل پیچ تو گھوریں جڑاں روحا رگاں میں شاعری سیلاب ڈولاں رواں اوش دل میں بتھو زڑ دیں جناب تھے چڑو گی لگاں تو سینے ایسے گے خدا پڑھ تو جرے تو حاضگاں بیڑی سیاہیں چادری کھائے سکولا بش زوار شم ملے گئے بھانگے کوئی طریقے جوڑنا ارش منا کف تو دلیل سکولار و چوکیدار بانگے شلوگا در کفاں سے دے گو استادا ملا استاد سرا سے کھنے مزمہ غریباں آجزاں چلو کشی صبح بیا بانگا سکولا کھات کانش تو جڑے ساں کرسیا شے پل سکولے گاڑباں روزی گزارا چل گئیں داسو خدا ہڑچی منا گنداں وسی پھل کھندگا تھئی دید کانڑا نشتگاں دیسو منا داسی سلام گوشتوں مٹے ماں پاس کھاں دو ماں گو استو حیرتا گو ہش خوشیں رونکاں شوکاں پھدا نیستیں خبر منڈگار بیسا ناگماں تھئی فون بندیں شاہ پریماں سوچ گا حیران باں سیالاں چگل ماری سو موقع ملے سو دشمنا سیالاں چگل ماری سو موقع ملے سو دشمنا کشتو سکولا دوست میں حیراں کسو منسا جلاں بندیں کھلا تھاں ڈک سو کابو کسے سے بیر کھاں میں زیند خوشی رول سو آرمب تو بے غیر تامان شپاں گواں کھاں جناں بابا کھڑو باں وے پھلاں شاعر دعائیں تہ دلی میلی خدا تنگیں دلاں سٹاں قلم کاغذا شاعرہ ہمیدہ دارگاں شاعر نوازا ٹھاہ تو بازیں زیاراں محنتاں